انت تعرف ايش قد راتب رئيس الجمهورية؟ اي طبعا. ايش قد؟ عندي بها بحث. إيش قد؟ راتب رئيس الجمهورية 65 مليون. 65 مليون؟ إي نعم، 65 مليون. ليش وقت؟ هاي هسه حاليا. لا. ومحمد الشياع السوداني رئيس من هاي الوزراء. السنوات اللي خلينا نشوف رئيس رئيس الوزراء. الوزراء اقل منا بقليل. إيش يعني قد 50 يعني؟ مليون او هيك. 50 مليون إي نعم، ياخذ إي رئيس نعم. الوزراء؟ ورئيس البرلمان نفسه. 50 مليون؟ إي، وعلى هذا الاساس انت معلومة إي لو نعم، حاجة. لا لا، معلومة عندي بها بحث على صفحتي ناشره. ها. والله روحوا شوفوا كل التفاصيل عندنا. 6000 درجه وظيفية خاصة من رئيس الجمهورية. 6000؟ اي نعم، 6000 درجه وظيفية. ايش قد؟ ايش قد؟ درجه خاصة. إيش قد؟ من ياخذون يعني مقسمة. اقل واحد بيهم ياخذ 6 ملايين. اللي هو إيش المدير قد بعدين تكلف الدولة؟ بعدين الوزير، بعدين بعض القضاة، مو كل القضاة. ايش قد تكلف والمستشار. الدولة؟ حسبناها يعني بالشهر تقريبا 110 مليار دينار. ايوه. إيه. المن؟ كل هاي الدرجات الخاصة. لا، مال رئاسة الجمهورية. لا لا، كل الدرجات الخاصة. 110 بالشهر. مليار؟ اي مليار.